لا هرجع بين دم باش بولتنامه ایرویا دمجمر شش تایبەتە بە ساڕۆژە دەست پێکردنا عێریشە تورکیا بۆ سەر عفرینە ڕۆژەڤای کوردستانê ez ê sarojê li gel heriyek jê birêz bûrin li gel xanim Sabiha Xelîl siyasetmedara serbixwe herwiha birêz Abdullah Gedogan de min desteya siyasî ya peymaniya niştimaniya opozisyona Sûriye û li gel Dr Ehmed Şewqî akademînas û şahetxal li ser êrişê herwiha Cömert Hemdûş rojnamevanê Kurd got û bêj bikim lêberî ku ez berî xewt me cemêvanê xwe raportek hatiye amadekirin em ê ji raportê dest pê bikin ku îro 2 sal li ser destpêkirina şerê Efrînê re دarbaz dibin ji wê rojê ve û heta weke îro binpêkirin ji aliyê grûpên çek derve derheqê welatiyên Kurd de berdewam in li gorî ji deran ku tenha bêhtir ji 4000 jê welatiyan hatine revandin û piraniya wan li hember pereyan hatine berdan û tenha çarenivîsa bi sedan jî nediyar e. Di rojeke weke îro di bîstî çileya sala 2018 de operasyona leşkeriya Tirkiye bi alîkariya grûpên çekdar dest pê kir. Êrişên asmanî û bejayî bi mûşek û roketan û top û tank û zirîpoşan li ser navenda bajarê Efrînê û 6 navçeyan Raco, Cindirêsê, Bilbilê, Şerra, Şiyê û Mabata hatin xwar û barandin. Şer di navbera Tirkiye û PYD de 58 rojan berdewam kir. Di encamê de nêzîkî 400 welatiyên sivîl şehîd ketin û bi sedan birîndar bûn û bûne kêm endam û xwe taybet. Li ser asta qurbaniyên leşkerî bi hezaran ji keç û xurtên herêmê bûne qurbaniya şerê encam diyarkirî û şehîd bûn. Herwiha bi sedan ji navend û dezgehên hikûmî û xizmetguzarî wekû dibistan, nexweşxane û mizgeft û jêrxane û avahî û malên sivîlan hatin wêrankirin û rûxandin. Di 18 Adara sala 2018 de an ku piştî 58 rojan grûpên çekdar derbasî navenda Efrînê bû. Ji wê demê ve weke kuliyên zeviyan dest bi dizî û talankirina mal û milkên Kurdan kir. Bi hezaran ji dûkan û cihên bazirganî, kargeh, govajgeh û kargehên birînê û otomobîl û motor û traktorên sivîlan heta ku kelûpelên navmalan ji xwe re dizîn û desteser kirin. Ji bilî wêyekê berdewamî li ser karê nemirovî û dûr ji rewişt û prensîpan kir û kiryarên kuştina di bin işkenceyê de revandin, binçavkirin, xwestina pereyan li hember serbestberdana girtiyan û heta ku bi arastkirina tûmetên dûr ji rastiyê li ser şêniyên Efrînê hatin sepandin. Da ku ew grûp bikin encamên xwe û gujmeyek ji dolaran bi destxwe bînin. Di çarçoveya deselatdariya çekdaran de bi dehan ji welatiyên sivîl bês û cûguneh di zîndanên çekdaran de rastî işkenceyê hatin. Di encamê de jî şehîd bûn wekû Ehmed Şêxo, Mihemed İbrahîm, Reşîd Hemîd Xelîl û kurê wî Mihemed yê nexweş, herwiha Şerefeddîn Sîdo û Silêman Hemko şehîd bûn. Herwiha bi dehan termên welatiyên sivîl li ser zeviyan hatin dîtin wekû termê Egîd Şêx Hesen, Ebdo Şêx, Hennan Hennan bê ku vekulîn û lêpirsîn were kirin û tawan li dijî nanasan hatin tomar kirin. Herwiha bi dehan ji welatiyên sivîl rastî girtina ser malan û êrişên ji nişkê ve hatin. Lê dema berevanî di ber xwe de dikirin, rastî guleyan dihatin û di encamê de jî şehîd dibûn. Wekû nimûne, welatiyê bi navê Mustafa Şahîn, Samî Qoç, Hemîd Ebdo û hevjîna wî Sultana Nasiro, herwiha Ayşe Hennan û Elî Qelender, Mihîddîn Oso û hevjîna wî Huriyê Bekir, serbarî welatiyê bi navê Ednan Reşîd, ku bi dehan kalûpîr welatiyên bi temen pêsûc sedem hatibûn şehîd kirin. Hîn jî tawanbar û kujer serbest û azadin û nehatine dadgeh kirin. Laliyekî din plana plankirî li ser guhartina demografiya herêmê danîn û ew plan kete warê cîbicîkirnê de. Bi dehê hezaran ji malbatên Ereb li şûna malên Kurdan de bicî bûn. Li hember wê de Kurdên resen wekû dîl di kampên derbideriyê de man. Li gor amarên fermî ku derdora 300,000 kes ji Kurdên resen ji dema şer de ji malên xwe bi derketin û di nava kon û kampan de bicî bûn. Piştre ji ber kiryarên nemirovî roj bi roj rêjeya Ereban zêde bû û Kurd ji ber kiryarên çekdaran neçar bû derkevin. Di encama wêyekê de Efrîne ku ji sedî 100 Kurd bû, ji sedî bi tenê 30 yan jî kêmtir rêjeya Kurdan têde maye.
سرباری وان کریار و تاوانان روژانه به دهان کردین رسن هاتن رواندن لگور رخسترین مروی و چالکوانان کوتانها بهتر 4000 کس هاتن رواندن پرانیا وان لهمبر پریان هاتبون سربس بردان لهنجی چارانویسا بسادا ندیاره و تو آگاهی لسر وان توننه بتنی هاتیه راگاندن که گورک بکوم ده زندان چکداران ده هاتیه اشکره کرن و همو جورین تاوانان و اشکنجهان لسر رواندیان بریوه دچه. نخاسم تاوانا ده درماف آراسی کم اندام ده باشترین بلگه لسر مجاره و بشک جوان به تا داویا جیانه هاتنه دادگاه کرن. سروشتا عفرین بیپار جی تاوانان نما بحضاران جی دارن ببر و بیبر و دارن مرخان و دارستانان جالی چکدار و عربان و هاتن برین و شوتاندن و شخورا کرن ایزنگ و بازرگانی پیکرن. هروها بصدان جهن شونواری و کفنار جالی وان گروپان و هاتن دزین و دست سر کرن و بحضاران جزوین چاندنیه به مبستا درخستنا زیر و زیف و شونواران هاتن کولاندن و تک برن. دور جه رزگرتنا اولو مذهبان گورستان و ناوندن اولیین اسلامی و ازیدیان بن پید کرن و خلق به بکارانینا داپونریتین خواه دهاتن قدقه کرن. 2 سال سر دست پیکرنا شر را درباز دبن. لشونا کوراوش آرام ببه و لیبورینکا گشتی درکه و برواجی ویه که پیلا بن پیکرنان روش بروش زیده دبه و ناسنامه عفرین یا کردی تی قرکرن و بناسنامه عربی تی گوهارتن. جدرن خواجهی جا عفرین تکس کرن به هزاران جا دربدرن عرب جا گندوار حلب گشت ما عفرین روجاوی کردستانی و دمالین ولاتین کردین به صدم عریشا ترکیه لسر عفرین جمال خواه در بدر بونه بجوی دبن. به هزاران جا دربدرن عرب جا گندوار حلب گهشتن عفرین روجاوی کردستانی و دمالین ولاتین کردین به صدم عریشا ترکیه لسر عفرین جمال خواه در بدر بونه بجوی دبن. جدرن خوجاهی جا عفرین تکس کرن که به هزاران جا دربدرن عربی گندوار حلب گهشتن عفرین روجاوی کردستانی و دمال ولاتین کردین عفرین ده بجه بون. همان جدران جا عفرین اشکره کرن دربدرن عرب ین کل باجار عفرین و گندوار وی بجه بون به صدما شر و پفچون دنابرا گروپ چکدار و رژیم سوریه هوالبندین وی و به طایبت و بران رژیم سوریه لسر دوره دربدر دبن. جدران سربار کر که او مالباتین دربدرن عرب برانبری دانا گوشمک پرج اندام گروپین چکدار ین بسر ترکیه و لمال ولاتین کرد دین بجه کرنه. جداری آماجه کر که هجمارک مالبات جه روش آوا و باشور گندوار حلبه بری خودانا باکور ادلبه لسر سینور به ترکیه را. هر دوی درباری ده هن جداران بلاف کرنجی که تنها 26,000 سویل به صدما ایریش و توباران رژیم سوریه هوالبند نوی لسر دوره جو گندوار و باشور روش آوای حلبه برف عفرینه و چون. و هجمارک مزن جوانجی برف سینور ترکیه و بریکتن. پشتی 2 سالان جه ایریشا ترکیه لسر عفرین روشاوای کردستانی را درباز دبن کد انجام ده به هزاران جوالاتین کردین عفرین جمال و ملکین خود در بدر بون. سرباری بن پیکرینین گروپین چکدار در حق ولاتین کرده جدزی، تالان کرن، رواندن، اشکنجدان، سرگون کرن، برینادارین زیتونان، گوهارتنا دموغرافیا عفرینه لتانها ولاتین کرده و نگریانه لسر مال و ملکین خواه و نبن پیکرینین گروپین چکدار در حق ولاتین عفرینه ده هاتنا راوستاندن و نجی گوهارتنا دموغرافی لعفرین روشاوای کردستانی جی هاتیا راوستاندن. بله تماشاوان نجازن هاجی برای خود ما مهوان نخواده کو سار روژا دست بکرنا عریش سر عفرین روژاوای کردستانی دروان گوتو بیش بکم خانم صبیحه از جمت دست پیبکم سیاست مدار سر بخواه دما ام بجن دسر آستین عبداللتی دما کوریش سر عفرین دست بکر عفرین ده چه بازار کدان گو چه بازار لسر عفرین هاتا کرن دوی سر دمی ده حتی کو ده انجام ده عفرین کتا بندست ترکیه و گروپین بسر ده بعد دام بس دنگ لمفاده داره تكونه هنكي دنكا كاتشيبي كي از نظام شما دنگ لمفاده داره آنا ها چيبي کرم که اگر تا پرسیارم تیگوش بی
بله من تیگشته بله و من گهداری کرد لراپورتا واجی بری هر تشتی دم باش ورا وش تماشاوانه هجارا وش خلقی ما بتایبت خلقی ما و عفرین را يقول هرو حتى روكي هرو لهندر عفرين جبري فيج وك روي هرو دا تعدارية دبينيه وحياني روي هرو تتشت كيم نبي يعني اشكنجال سروان كيم نبي ام زانمج روكا سال 2008 دا روي وك هرو تركيا دست بإيريش كر لسر عفريني وام ويب كانوا ببين جبري واجي بحيش صلاة بتوائي سوريا ايشك مازن دلي مادا چه كربي بس دي وقتا ايشا عفريني دست بيكر وك خنجر كل دلي حر عفريني كي كات ومخابن نتني يعني او خنجر يعني عفرينيا وك سيويا او خنجرات دلي خدات دلي عفريني دي هات استاندن جبركو عفرين وك يعني دبرك يتيم كسكي خو كود بر عفرينيا دا برابانية بكيج غيري و كاش وخورتي ماو قبدستي بايدي جتابي ريكافتنين اف دولتي و ايقو بشرتي بدستي هنك ام بين اطراف زانين و نزانين كوچل بيشي عفريني هيا نكاني باشكره بگوتانا حوجتنا يجوا قرباني نارا و خلقي ما و گنجي ما شني هرو وكروي هرو بسي 4000 قرباني دا شريع عفريني دا ايك ما و كرد هاتن كرن قرباني و خلقا هرو بحوجي جيانا خود بجي دهندر عفريني دا خانم صبيحة خازم تعمل سروي چنده دا خانم صبيحة لسراست ناب دولتی چه بازارک لسر عفرینی هاتا کرند نابرا عجین ناب دولتی ده حتی کود انجام وی بازار ده عفرین کتب دست ترکیه و چوکدار بسر بده برای از برسیویت بدم بس از تمامی بکم بله دگو بله اف خلکه ما و خورت و کچه ما بحوجی هرو برخدانك آشتیانه ده هندر عفرینه دا بکرا چونکه هر دورک ما و کردی و کرد لی هنه برخدانه ما و یکمین و تایبت و یا تاو گرنگ که ام سر عرده خود بمینن هر یک وگرم سر پرساته بازاره ناف دولتی لتوایی سوریه ده هاتن چه کرن یعنی نها هیرو مخابن يعني بريارا سوري نما دسته سوريا دا بريار يا بريارك ناف دولتية بريارك هرمية لهما بدسته هنك سوري تي مشاندن يعني نما حياني رجيما سوري امزانا اغوت سببات تفو مسترين يعني كاريساتا سورية حياني الرجيم بخو ناخدي بريار الروا وكيرو تافي واجي لي هنك اطراف يجو بشداري تيكليه ناف دولتي بنا تايبات زانين تش مترسي سر عفريني هاي بس تو لف ياكو في كاريساتير سر عفريني بقري يانجي في قطبكي يانجي كيم بكي يانجي سبك ترباسكي مخابن تشي نبي لوما يعني با چاغا چتنا در باسی عفرین بینه موک عفرینی مزانی هفنا نهاتنه گلال ناو عفرینیا بلا بکن چونکه مکاره وانا برد غوطا داده دی مل حمس دی مل حلب دی مل حمود دور مدی اف چه کاری دکن بسره خلک خو سوری و خلک ما سوری بره بسره خلکی گی هات یعنی گوتنک های دبیگه هگر تدی دور تباران لیکر تو شمسیا خود وگر بس هما مخابن نك يك آلي نج آليه ربابريا خسروا ونجي جاليا انجمان اجتماعي كسي ت شمسي بنقف من سر عفرينه ونا ايروجي تشتيقوا بسري سري كانيه دبي يان لغري سبي دبي ام تماشا دكن هما كرد چقاس خسارات دكن اما ام چه قزاج دكن دوی خسارات وبیه و نتیگرتن نتیگرتجی دست یعنی هگر سیاست
راست النقري باشا خانم وقت سوريا صبيحة بس القرم من دوباره بگرم جمتا ابرز جمرد از بما جمتا قد خوازم تبحث اوی چنده بکده ماکو ایریشا ترکیا با سر عفرین دست بکر روش به چرنگی بو روشا خلکی پیاده وکو کودگو او برابانیت بر عفرین داد کر گلو چاوا او برابانی دکر بله دم باش براسی افتشتی بریا 2 سال بویا ام دبیجن دیر خود دوباره دکه براسی بریا 2 سالان مدی چوا بلا فرین شرین بکل سر ازمان عفرین گریان عفرین با باران کرن ای روژی همان روژی دا که 2 سال سر داگی کرن عفرین را در باز بمدی چوا هزین یا پاگه یا هزین پیاده بروکیتان آبیتن سر عفرین ایرو عفرین دیسا ارمانش کرن همان روژی دا عفرین ارمانش کرن تا بکو برای خلق جبر داگی کرن عفرین بریندار بویا خلق ویج 2 سالن افتد بن داگیر کریه که هری زور در باز کن لی ایرو پیاده دیسا خلق بیتر بریندار کر که روژه که وقت ایرو روژه که براسی روژه که خمگینه که پیاده دوی روژه دا ور باجار عفرین ارمانش بکر که برای 2 سالان بخود گود او بروانی لبر عفرین دکن حتی دلو داوی جوان او پیاده او پارتی نزیکی وی دوتن حتی دلو داوی امید جبر عفرین و شر بکن دمدی پشتی 58 روزان پیاده و ین در دور ویج عفرین رویان خلق عفرین الحال خوما کسی نزانی قد شده به چنه به پشتی چند روزان راگهان جدار و عفرین گوتم امش عفرین وکشیانه خلق یعنی اف روش تیر در باز کرن جدو سالان به حتی ایرو روز خوش بسر خلق عفرین در بس نبوه نج آلی سیاسی وان بیجن نج آلی مروی و کو اف بردوام اف بکرن در حق خلق عفرین ده هاتیا کرن در حق خزای ده هاتیا کرن در حق مروی بخود هاتیا کرن باش برز جمرد دکتور خوازم ته بحث روشا باجار و باجار امکنه کی بگرنا پاش بهتر تماشوان بخنا و ام بجن اجوای دوی کشیده کو روشا باجار عفرین گنده عفرین بزن بدماکو او ایریش دست بکریا ترکیه گروپن بسربه او شرو پافچون به چرنگی روددان چه ما ترسیل سر خلقی درست بون خلقی چاوا جانا خودر باز کرد بهترون هیب خسبت تجي سلاف دكم وتماشوان هارجيجي وهفكارين تاب تكتيك هميا سلاف دكم بري برسوة تعزبدم تاب برسك پر گرين كردش كو حبيت بازاران بدخواست عمل كورتاي هزاو بكم يا راس عفرين وكذا ولك كردي أصيل وكا ديروكا جريداي هاف وكا تشانت وكا كرد وكخو بدريجيا ديروكي هاتا وقت بين هاتا نشان كرن جيالي اف كاسين دخوازن كردات تنابكن بلانا كي ناف دولتي هابو و بيلانجي هابو يعني كومبلو مؤامرة كناف دولتي هابو اري بس نبوا رنگی تیا گوتن و با رنگی تیا مزن کرن چه پلان بی؟ پلانه اساسی لحف کرنک روسی ترکی هبی امریکا پر خواست وی چاقه و ایرشتا کو بکن یعنی نه راوستینن کو بکن نه با شکلی اووانه بی نه با شکلی آتی کرن تیرکسون چویا تركيا القل سروك تركي جفيا وكون بي بتاني 3 ساعات خيابو تركان يعني صوز جروسيا بربين وعفريني فالا بكن جعفرينيا جكردان دمنا فيك وافشار تيلكرن الهمبر تيروري الهمبر هيزا كتيروريست وان بناف كربي بارتيا كراكاراني كردستان گريداي و بارتي سركردايتيا ريبابليا خوسري بترسينك هاي السر أولا كاريانا تويا تركيا دبن فانا ويدا خب عندنك تر باش كوني بدولتا تركيا بكي كمالجاها نوف دولتي يكتيا أوروبا و هر كسي تيكلار و تفلي شاري هندر سوري بيا هاو شاري عباسي هاو شاري تيكرن برجواندية تو كسي تيدا تنانا تاني برجواندية دهز هاريمي خب هز دخوازن لهرمي
بجی بکن نفوذی خود فرا بکن هاو یک ایرانه یک جی دولت ترکیه ایران وک درجایی که امتداد جی صفویه را جی امپراتوریا فارسی را جی و ترکیه جی وک درجیاک عثمانلیا را هر دو هست پشتوانی وان جهان نو دولتی ترکیه تنه هدفها خواجه آلمان جا خواه عفرین تالان بکی نه لاگر بکی جبروی ترکیه هف کومنچکدار هف تروریستین براستی هاتنه نشان کرن ج نتوانیا گرتی ج روسیا ج یکتیا اروپا و اف گروپ چتا تروریستن هاتنه بناف کرن او تفلی ارتش دولت ترک در بازی هندر عفرین بین و برنگ کی پر هوانه هر چقاس بیا گوتن نو اکی تبخوا ببینی نای وصف کرن از اینها دیک هم روشا عفرینی بله شر وقت راپورا وده هات گوتن به همو چکان هات کرن لهمبری سیویلان اگر بحثب که بهتر برونی به هرگولیت بحثب که دکتور يعني بالافر تدا کار هاتن تشارين ایریشا لهمبر عفرینی تانگین هری پیشکوتی ین آلمانی کار هاتن وجوک و روکیتن دور دارن یعنی او چکین کو براستی نکوم کو جیاد کن بس پر کشتنی جی دکن عفرینی دست پیکی گندین سر سینور نه هاتن تو باران کرن گندین ده سینور حرم عربی دا یعنی سینور دارت عزی داد شیراوا جور دا دست به تو باران بولافر عبد گند همی تو باران کرن و گند بگند ایری شیوانا کرن گل کوم کرن بروانیه که لیگندار جو خورد و کچن عفرینی جو کردن عفرینی نه او کردن اراده عفرینی به دست خواهسته بین و به عفرینی ها دلیستن از الخوازه مانجی بناف بکم او سیستما عفرینی خواباندن عفرینی دانه کشتنه تتش نکرن بس هتا پیاده و سیستما بگشتی نه تنه پیاده و سیستما بگشتی از نوان رسوا دکم بس چما تو باش دزانی پلانک هیا کو دور شامه بگشتی پاقش ببی ج داعش ج نصرة ج هف گروپین چتا گریدایی هف گروپین چتاین مسلمان تندره یعنی هاوجی تروریستن هاوجی خوکجراون هاوجی خودمجن هاوجی میرکجن هر تشتن هاوجی یعنی پالانگارن دزانی افتش تف پیلان تکرن روسیا ایکه دور شامه جوانا رو لدوره که بگاره ادلب تجربی نکنه چکدارا تیکه ادلبه تمام ایکه اینه که عفرینه باشه چما تدزانی باش تو ریفبریا و حریمه دکی تو خود دی پیش تدبه از و خیری متو کستنه از و سرکردایتی دکم و از تد پاریزم هیرو و پیلانا تنکانی بهشتا بر باوه یعنی دیک بچه تو چو ویرا بو آلیکار تو بخوازه یا تو نخوازه تو چو ویرا بو آلیکار داویا و آلیکاریه عفرین والا بو 5000 اف لگور استاتیکن هنه جچاودرین جو بجو 5000 حیا 5200 خورد و کچ شهید کردن اینا خارشاندن ما سروي جمعنا كنت بحث كده دكتور زي بري خابد مجم بريز عبد الله قدوشي وجي مرينها بريز عبد الله خادم تجي ما جابوش چند بكيوت بحثا سدمن سركاين ريشا تركيا بسر عفرينه بكي جه برچه او ريشات انجام دان او بهانه چبون انگو کیبون کو بهانه خصنا دسته ترکیه دادا کو
عێریشی عفرینە بکێ. سلااو بۆ ڕێز بۆ تە و میوان و گوهدار و پیسەرێ ئارکێ گەلک باس. وەک پێ دزانم یعنی دەنگ لە میڤە دەگەرێت کارە بە ساز بکە باشێ. بەڵێ کرم کە برێز عەبدوڵڵا کرم کە. باس بێزانن یعنی تەگەرا سیاسی کوردی عەمرێکی وێ درێژ هەیە تو جاری تو هەرێمێ مە وەک عەفرینێ گوێ ڕاستی ئێریشێ دەولەتێکێ ببێ ترکیە یانجی دەولەتێ سینۆر دشخوا ترکیە و عێراقن تو جارا بووی ڕەنگی هەرێمێ مە ئێریشی یعنی ڕاستی ئێریشنی وها ببێ توندیە نەبوونێ یعنی بەڕاستی هون تەر دەپێ دزانن شۆڕەشا سووری گاوا کو دەست پێ کرد 2011 دێ مە لە هەر دەرێدی جزیرێ لە کۆبانێ لە عەفرینێ ئالیەک هەبوو دخواست گتەوی هێزا سیاسی سووری بگشتی ببێ و هێزێک دیژی ئەوشخوا تەفدەمێ بوو ئەم بناو بکن تەفدەمێ یانجی پەیەدێ بوو یعنی هەر و هەر دروشم و ناو و سوورەتنی تو ئیشێ کوردی سووری بواف گرێدایی تنەبێ و بێرژیرە یعنی مثلا مەدی چاوا تێ هەلدان ئەم بێژن گوتنێ تند و لەسەر تورکیە لەسەر ئەردۆغان لەسەر ئێدی وێ چەغی خەڵکی گەلەکا گوت کەک و ئەم دخوازن گوێ سوورەتێ شەهیدێ سووری کوردی سووری داخوازێ کوردی سووری داخوازێ سووریا تەنێ بێ هەلدان یعنی ئەو قەیسە ئەم بێژن سوورەت و ئەو قەیسە نیلساندن بوون وەک بەهانا دەدەستێ تورکیە دێش خۆ تورکێژی دەولەتە کۆمپێزانن دەولەتە کورتێ هێزا دودوایە ناتۆیە دێ و لەسەر چینۆرێ مەیە بکێمانی ژێر بوو بەهانەیە کو بێژێ ئیرۆ هون سوورەت ناهەلددن و کەسن لە جەم وە لە سووریێ کار دکن خەباتێ دکن سیاسەتێ دکن ئەو ژی وەتەن یعنی وڵاتیên دەولەتا تورکیێنێ جێ لای محکەمەی تورکیە ئیرۆ وان دخوازن یعنی بۆک بەهانەیەکێ دەستێ وا دێت 2 ساڵا 3 ساڵا 4 ساڵا و جارا داوی وەختێ کو ئێریش کرد بۆ ئەم ئێریشی هەنگا دکن ناوێ وا جەمە تەرۆریستن ئێمە ئەم وەک کوردی سووری ئەم توجاری مە نەگوتی لەسەر پەیەدێ یان یان تەرۆریستی تەوی ئەم هاتنە گرتن بەدەستێ وا و گەلک جارە هاتن تەوا بارکردن بکوشتنا خەباتکارە و لێ دەرێژی لێ براستی بوو بەهانەیەک دەستێ وا دێ و ئەمژی ینی وەک ڤان پارتیە سیاسی ئەنجومەنا نیشتمانی کوردی یان جیهێنەکێ دی تو چەک دەستێ مەتنەنە تو لەشکرێ مەتنەنە لەشکرێ مەیگو هەبوونژی و پێزان یعنی من نکاری بۆم دەرباسکردنا پێشمەرگی ڕۆژ بەروەیەکێژی ئەو شەڕێ گران لە عەفرینێ بوو و ئەو قەیسە کوشتن و تالان و ڕۆکێت و فیشەکژی لێکەتن من نکاری بوو تشتێکی ژێرە کردبایە بەرگی ئەم هێزنی سوید. باشە برێز عەبدوڵڵا خانم سەبیحەت دووبارە بەرێ خۆ بتمە جەمتا. برێز عەبدوڵڵا بەردەوام بە. بله از کارم وی بیجم یعنی سەدەما سەرەکە یعنی وەکو ئەس دەبێژم ئەگەر هێزێک تنە بایا بە ناوێ پەیەدێ و نەگوتا یعنی ئەم بێژن سوورەتێ سەرۆکێ پەکەکێ عەبدەڵڵا ئۆجەلان هەل نەدابانا وش ئەم بێژن دروشمێ لە دیژی دەولەتا ترکی نەهاتبانا هەلدان بکێمانی وێ تبەهانە تحەجەت دەولەت دەستێ دەولەتا ترکات تنەبانا وێ چەغێمە نێبگوتا ji xelkê re ji tevarê û em hêzekî astîxwazin em doza mafê gelê Kurdî gelê Sûrî dikin em di çarçewa şoreşa Sûrî di xebatê dikin lê dunyayê tevdî televîzyon û vîdyohata veguhastin bê çawa ew kar li cadeyê Qamişlo Kobanê Efrînê dibe dewleta Tirkî jî me nikarî bû yani li hemberî wê bisekin û bigota ev dere wê û ev wek belge spartin xelkê dan dostê xwe tevda dan Ewropiya dan Amerîkana ku hêzek li vê dekeyê girêdayê PKK ve û ew jî tevlî fikr û siyaseta PKK dibe û li dijî dewleta Tirkî li ser sînorê me kar dike em jî me nikarî bû tiştek ji miletê xwe Efrînê dikiriba û êrişî wana jî sekinan dibanaya em nikarin vê deqê bêjin yan rastî ya nerastî lê ew sûret li pêşiya çavê xelkê hema li ser ekranê televîzyonata derdiketin. Belê باشە برێز عەبدوڵڵا گەرم بێنێت دووبارە بگەرمە جەمتەژێ
خانم صبیحه دخوازم چند بدو خیاکرن سر استی ناف دولتی گلو بچرنگی بحثا عفرین تکرن چاره سرکرنا کریزا عفرین پیوسته بچرنگی به ده همان دمیده چو بهای انگو چنر خاندنک جنوشا عفرین را سر استی ناف دولتی تکرن اگر حیانی که از وی پرسیتا برسیوه بدم گوتنک های لازم مرا بکی مرا ببی هگر مرا بخو و کرد هیرو پرسگریک یا مایا و تایبت آکرده سوریه یا و اف پرسگریک تو هندر سوریه دا تی چاره سر کرن لهیرو من دست بکی دا جیگو وکو هنگیجی زانن و تماشا شوانه يعني ايجو صار وضعي سوري بتايبات زانن هيرو بريار نلجم سوريا بريار ناف دولتية بس اما وقتا تو هيرو ببي انه عفرين كي تشوري چارا سر کرن لي ايدن كي تشورن چارا سر کرن هيرو ام بخو زانن هيرو سوري قطي بيا پرچا پاري بيا هر دبرك وحر باجارك يعني تشتاق ودناف وي باجاري دا تيكرن تكوني ببل باجارك يدن تشتي تيكرن جدايا افجي حياة كنجي اكي هانا بميني حياة بروسيساز سياسي دست ريد كافي ونهاجي امزانن هيزن ناف دولتي ودولتي هين لهاف نكرنا حياني روجا هيرو کو هرو ورن دی سال بر ماسه روینن امزانن الجناد السوری نما کار بکی امزانن نها حیانی جنیو سکنیه هنک جبر صدمه تشتیگ رژیم سری يعني دكي كلام يانجي هين بخور ركبري دكي كلام بس تشتك هجاي مرا قوتني مرا ببي نها ام وكرد نها هرو ام ايشك عفريني جبري في بدو صلاتين بيرخا لازم ام سر تشتيق وبيه هاتي سري ما معنا جارك دن بفي رنگي چاوت سر مرا در باس نبي گهگر ام هنك الخوفاگرن ببين چما هانا بي ام كانم ببين دو آلي هبين كردي سوريا دقوتن ام بر پرسياري وانا يا كمين ريبابريا خسر بناوي پياده بناوي قصده دگو ام بر پرسیاره کردان ام ایل سر عردین ام و ملتی ده پاريزن اف پاراستن درکت اف پاراستن گجبیه گجچیش تشتکی اف تنب اگر ابا نا معناخه ما افقاس دجمن لسر خو وقت کرد کوم ندکرن و بهشتانا ام بویرنگی هاقاس هوانه بهاتانا کرکرن تشتید دیگو ایگو آلی انکسی از زانم انکسی وک برز میوانه تا عبدالله قدو جیبوتیه اری امزانن انکسی تو لشکری خود تنانه هنه لشکری خود اما هرما کردستانه آنینا وی لشکرنا نبحثانیه ریکفتنک هرمی گرکه ناف دولتی گرکه افجی نبحثامه بحثامه آکو ان کسی پیکانه و حرجاجی خود ده پیش و خود ده ناسیم به تشتیگ و ده ام نونرتیا دیپلماسی دکن بله براستی مترسینا سر عفرینه نار مترسینه هما دروابی و عفرین ایریش هات سر عفرینه عفرین ده مترسینه دا بیجروا دست پیکه دا وقتا شورشا سوری دست پیکری و شورش وگری بیو شرکی تند و توش وهنجي مزاني تشتك لسر عفريني هايج غيري لسر هرميت كردي ودن افتشتاق هجار ايكو بسياسات افددن دستين زانين هنك مترسين بيتر مازنتر سر عفريني هانا شما عفرين نادا برك دن امزانن وجي قود رابورا خدا عفرين بيترين كردية بيترين كرد لعفريني هانا وعفرين يك وك هريمك كردي و باشا وضعك خو ابوريجي و آرامي باش هبو وقريبي وك هرم يعني جهجر كردا كاني با عفرين محفظه كربا يعني
نها هیرو وضعی کردی کفایی تک چیه بن سری نها تهیرو هره کو دفرق شرقی فرید تهیرو امزانن افنا دفرق التفخونه افنا کرد هنه عرب هنه سوریان هنه ارمن هنه خریستیان هنه ایدن هنه بينما با بروبلمنا گی عفرینه تنبین چاقا وک کرد وک ایک سیاست مدار ام نظر انه عفرین که تیکه به مدرسینا اف معنا خو ما باش با حساباتنا نکرن باشا خانم صبیحه نهاهیرو عفرین حیانی روژا هیرو جبری ویب دو سالا دا على اساس وگر یا ببا بهشتک جبهشتک و جهرمه آرام لسوریه ام دبینن عفرین وگریت بویا جهنمه که جهنمه و دنیای قد هندر سوریه دا تی کرن نها تشتکی هجای گوتنه هیا ام ببین عفرین براستی روکه هیرو بهتر نه چک بکارتین آنین تشتتی آنین هنک سیاست سیستماتیک تین مشاندن لدجی ملتی ما يعني شاغيت النهي لبيفا ملاتا روشاخو آبوري با آشتيانا بجي شاغات النهي لبي ملاتا ملاتا يعني روشاخو اجتماعي بحسانا بجي شاغا روشا أولا تيك تشيبي يعني فا ملاتا ما اي تشبكي ما اي حياني كانجي هاقال برخو بده وكاگر خلقي چکدار که جنابه ملتی نکشن بناوی چکه اره نه روزانه و چکا به مریا تین کشتن مریا دبند زندان داد دکشن دبن اشکنجه دا تین کشتن خلقی ما پرانی خلقی نه سلاح يعني نه بسلاح تین کشتن اما بن اشکنجه دا تین کشتن بن ظلم و زوره دا تین کشتن باشا خانم امینه ازيد صبيحة ببورا ازيد دوباره بگرم جمتا برز جومرد پروسا دربونا خلق عفرینه چاو هاتا کرن قالو راستا درکتن جه باجار عفرینه جه گوندو باجار نوی خواسته که قل عفرینه بویان جی جاریه پیده با دما کو شروع پاوجون چه دبون هاتا نچار کرن کو درکبنو به لگوری امارن جمتا جی حتی وکن ها جماره دربدرن عفرینه چقاس لجدرب عفرینه منو او پنابرن عرب دربدرن عرب بيد نابا سوري دك ولا عفرين يجيب جيبونا جمارة وانش خاصة نا براسي دو تشلفي داري هر هدبي مروف بحثوان بكي تشتيا كي بيجن دركاتنا خالك جگوندن سنوري نزيكي سنوري بتركيا را بر بعفرينه و ابخو پلانا کوش علی پیده هاولبند و کو خال گوندان والا بکن بر و باجر ور پلان که یا پگه کلوی داری ها کو گوندان گشتی والا بکن خال کلوی داری نا باجر دبمنی خب خالک بپارز یعنی خالک سیویل خوره بکن مرتال بوان بپارزم یعنی برای حتی ترکیه که و درباسی ناو باجر عفرینه ببن و داری یعنی حتی روزه بری درباس بن يعني ترك 18 آذار در بازمون حتى رجع 17 آذار الوی داره یه پگل لناف ناف کولان در قبوی خلک الوی داره خب چی کربون حساب خود کردن دوگوت امی شرک کولان به کولان بکن بشری گواشن امریکا چی بو امریکا یه پگی خواستن گوش وی داره وکشن ربو خب خلکی را داخسن او کاروان خلکی جدا عفرین بر و جبل احلام چه عفرین رو داره در رکاتن به عالی نزیکی نبول زهرا وادشون وی داره یا پگی خب خلکی را داخل خود ناف خلکی سوی را داخل هرکس دانن واژه عفرین در کتبون یا پگی جلی خو آویتون به جلی مدنی عفرین در کتبون افیک آد دوا اگر نه ام بیجن چقاس خلک عفرین ال دروانه دوی بری ام بیجن اف خلک در کتن کنگی در کتنه اوی در کتنه ام دو سال داوی جبر ایریش ترکیه نه لید بری ایریشن ترکیه بری عفرین ور داگیر کردن دیس خلک در کتبون نه مثل هاتی گوتن رجای کردان العفرینه بویا سدی 20 حتی سدی 30 باشه اف سدی 6 یعنی اف سدی هفته در کتیه نگشتی جبر داگی کردن ترکیه هاتی در خستن رجای یک نوان ده هیا جبر دیکتاتوریا پیدش عفرینه در کتنش
به هزاران خلک بو در کتبون چوبون ترکیه هزار جوان هبون در کتبون چوبون هرما کردستان هاتبون اروپا به صدام مالبات در کتبون جبر اف سیستم پرورده یانجی سیستم خواندن کو پیده پجراند بو به صدام مالبات به خدابون حلب و حمص جلوی در کتبون در رجا هری مازن جبر داگیر کردن عفرینش عالی ترکیه و الی دبی هم شبیره نکنجی رجا جبر سیاست پیده در کتیه در وقت بیان بیشن اف رجا چوا در کتبون اف در کتبون کشی نشبر داگیر کردن ترکیه نه بلکه دورا 140-150 هزار کرد عفرینه جبر ایریش ترکی در کتنه در خلک عفرینه نه تنی 150 هزار یا 200 هزار تنی بو یعنی هجمارک مازنش وقت مگو جبر ایریشن ببورم جبر سیاست پیده یا چو در کتنه او جوی در کتنه ها کرد لوی عفرینه بونه کمینه باش دکتۆر دخوازم بەراورد دەکەی بکەم مقارنەکەی دەما داوی دەماکۆ تورکیا و گروپێم سەر بە عێریشی سەرێکانیە و گرێسپیکردن پێدا ویە پاکان بژن قەسەدە زانی بنکوونە لە هەمبەر تورکیانە هەردوو باژارش دەستدان بەری کوێن دنجێژ دەست بدەن چوو جەم ڕژێ ماسەد بە هەموو شەرت و مەرج نوێ ڕازی بوو کۆڕژێ ماسەد چەکدارێن خوا بێنێ لە ناوچێ بەڵابکردن ناوچەیان سنووری تەبی هەبوونا فشارە ئەمریکی و هەروەها فشارە رووسی لەسەر تورکیا دەما شەڕی عەفرینێ ژبەر چێ پێدا قەسەدا یەپەکە نەچوو جەم ڕژێ ماسەددا و خەڵک وەرێ پاراستن عەفرین نەوێ کۆنتڕۆلکردن ژالیە تورکیا بە چەکداران ڕژێ ماسەد هات بەلۆ دێ بەڵاف کردباوە کە چاوەن هەر ڕۆژهەڵاتش جەمێ فەراتێ ناوچەیەن کوردی هەمان سیناریۆ لە عەفرینیژی بەری نەهات بە دووبارەکردن ژبەر چ لێ دەرێ عەفرین بە تەمامیش دەستدان بێ دەرێ سیاست و هاتن سەدەمجی چوو جبر عفرین جێرە بوو وەک نمونە عفرین جێرە بوو تەجروبە لە سەرێکانی و گرێسپی بکار نەئانین بەرێ خۆدان ڕێژیمێ یان هێزندن بریا رووسیا و هەن گوفشیان ڕێژیمێ بکەی جبر تاڵان ناتێکردن وێران ناتێکردن کوشتن وەک لە عفرینە دەبێ بەس لە عفرینێ تشتێکی ئەس بێژم هەوا دەبێ یعنی هەر کەس بزانە بێ تانێ کۆریدۆرێک عفرینێ هەبوو عفرین بگشتی دوور پێچکردی بوو تانێ کۆریدۆرێک عفرینێ لەسەر حەلەبێ هەبوو حەلەبێکی کیە دەسەڵاتیە سووریە دەوڵەتە سووریە وەرە تەمام چاوە هەگەر تێکەلی پەیوەندی لەگەڵ ڕێژیم تنەبوو و ئەف داخواش ڕێژیم تنەبوو چاوە هێزن پەکەکی ببۆرە یە پەکێ یە پەژێ هێزن قەسەدێ نۆڤە حەلەبێ ڕە دەهاتن عەفرینێ و نۆڤە کوبانیە دەهاتن عەفرینێ عەفرینێژی بە دیگەڕۆنین هەوا بەری عێریشن تورکۆ یەک دەبێ ئەم باش بزانبن ڕێژیم وەک ژێرە دەبێژن فائد بەشەری الجەم تنە وەرێ عەفرینێ کۆنترۆل بکێ یە دوودیێ رووسان و تورکان وەک مگوتی پیلان نە ناودەوڵەتی بوو خودجیهی رووسی و نیزام یاریدن تورکیە حیا دەرەکێژی ئیران گۆ داخوازیە تورکیە کوردا تنە بکێ دبن ناوێک و مەرترسین سەر ئەولەکاریە وانانەتەوی هەیە و عەفرینێ تاڵان بکێ نە دابگرێ یعنی تاڵان کردن باشقەیە پەیڤەکە مەفهومەکە و داگیرکردن مەفهومەکی دنە دە پرینسیپێ زەرکۆنێ ناودەوڵەتیدا هات عەفرین تاڵان کرد ji rejîmê xwastin rejîm nikarîbî bihata çawa rejîmê werê û hewê Efrînê biriya dîsa wek çû nihal deverên şerqî Furat wek jê dibêjin ji Rojhilatê Furat tê kirin bi şervanên pekek yepekê û ew sîstêma leşkerî girêdayê rêveberiya Xweserî êwa deverna kontrol bike çawa yani Rûsya ev rê da Tirkiye ji ber wek ez dibêjim Tur Şamê nema Idlib kanê ev qas çekdar û malbatên wan qebûl yani temil bike fedibê deverek din hebe hew devera din Efrîn bî qurban Efrîn bî qurban me ji bes hema bibûre di peyva ji bo mekanî bî çi bikira û çi nekiriba tişt hene te nikanî ti tişt bikira bes hema te peyvek jî bikira te me hema te rexnek jî bikira
و پر باش با ما کردا ما تجاری جبیر نکرو ما بگو تو والله انا کسی خبتی و کارو کر بس والله بسر نکد باش دي برسات برز ارستي عبد الله قدو برز عبد الله داوين برس قالوا حتى دامكي روشة عفريني في اواي بردوام بي وكنجي چارە سەری ژێروەرێکردن ئەبیەک تێگوتن دەماک و عفرین هاتە کۆنتڕۆلکردن ئەنجومەنێن خۆجهی هاتنە ئاباکردنداک و مڵەتی عفرینێ بپارێزن ئەنە کەسێژیوە بەشداری تێدەکربا تێگوتن ڤیرەنگی لێش بەرگەفێن پەیادێ کۆ بە ئەنجامدانا پرۆسێن تەسفیەکردنێ لە ڕۆژهەڵاتی چەمێ فەراتێ ئەنە کەسێ خۆشبێ پرۆسێ ڤەکشاند و بەشداریە دەنجومەنی خۆجی دەبکێ هەتا چرادەیەکی ئەف دەنگۆ ڕاستە کەرەمکە بله پرساتەی داوی ji xwe îro gaznagô ji Encûmena Niştimanî Kurdî dibe derbarê Efrînê piştî ki ew di êrişa Tirkî li ser û grûpên çekdar ku wekû ana mamoste yani îşaret kir ne tenê yani talan kirin û girtin û kuştin û revandin û heta ana jî mixabin lê berdewam e ji xwe ji me tê pirsîn û wek rexnikê jî li Encûmena Niştimanî Kurdî tê kirin û yani wextê got peyedê û ew ê got ser vê di hundirê Efrînê de bûn ne kesê wê çaxê behana wê digot em nikarin derbasî wir bibin destûrê nadin me piştî got peyedê jê derket dîsa jî ew encûmenê xwecihî tê çêbûn li ser destê kesên nûh guketêne yani çekdarên got bi ser îtilafê vê û têkildarê Tirka vê dîsa jî Encûmena Niştimanî Kurdî xwelêzîkî wê nekir û nikarîbû xwe wê derê ispat kiriba bi rastiyek tiştekî rast e tiştekî rast e îro got nikare bê yani Efrînê ji xwe zêdî qeweta Encûmena Niştimanî Kurdî dibêje ez ê wêna vala bikim ji her kesekî biyan tê de ji غêrî kesê Efrînê pê bistê nahêlim ew tiştekî ji xwe ew gotin zêdî qeweta wê nerast e û îro gava got beşdariyê jî tê dineke naxweçî tê dibike gelek dibêjin û gelek hêzê ji hundirê Encûmena Kurdî vî jî vê gotinê dibêjin belkî heyanî derecak mezin ez karim bêjim şaşbûn di wir dihat kirin ku Encûmena Kurdî tê beşdarbûna wê ne di wê mistewê de bû kêm bû ji şûna got li kêleka milletê xwe sekinî baya jê dûr ket sedemên wê gelikin belkî netêgeheştina siyasî bî yek jê belkî a dûwa tirsa ji YPG û PYD bû a dûwa îro jî ew grûpê çekdar ku wan êrişê wê diziyê wê talanê dikin dîsa jî ji me tê xwestin di rêya em karibin têkiliyê xwe yî diplomasî siyasî ê bi derdorê re bi Tirka re bi navdewletî re bi Ewropya re bi Emerîka ve got em karibin karîgeriya xwe tesîrek xwe a got hebe û bi wêrekî bi mêranî em kêleka milletê xwe bisekinin çil Efrînê be Serêkaniyê be li Til Abyad be em jê dûr nekevin û ji bo got em karibin hinekî li ser wana kêm bikin û ez dixwazim derbarî ev vê xalê dibêjim ji xwe ev rêkeftina Encûmena Kurdî dawî ku çêbûyê bi îtilafê re piştî sê meha ku beşdariya xwe di hundirê îtilafê de rawestan dibû îro ev rêkeftina nûh di wê çerçevê de yê ku karibe Encûmena Kurdî bêtir beşdar bibe bêtir tevlî van devera bibe bi rengekî xuya bi rengekî xurt li Efrînê û li Serêkaniyê û girê spî û karibe ji wê derê ji xwe û karibe encûmenê xwe xwecihî bêtir xurttir bike û karibe ji wê derê banga xwe bide ji milletê xwe re vegerin ser mal û milkê xwe û wek haris be li wê derê encûmenê xwecihî ku girêdayî bi Encûmena Kurdî ve a sereke ve herdem hebe û şiyar be û gava ki em bêjin grûpên çekdar yan jî dewleta Tirkî wê rê nede divê helwestek Encûmena Kurdî de hebe divê bi rengekî dî nêzîkayê bike.
بله تماشاوان جاب بیایم گشتنا داویا بولتن داوی دژ گلکس پاس بو برز عبدالله گدون دام دسته سیاسی پیمانی اجتماعی اپوزیسیون سوریه و گلکس پاس بو خانم صبیحه خلیل سیاست مدار سر بخویا کرد گلکس پاس بو دکتور احمد شوقی اکادمینا شاهد حل سر ایریشو گلکس پاس بو روزنامه‌وان کرد جمعرت حمدش کل گل مبون داویا دژی هر شادو بختوار